ندير واش ما نديرش في les stories، ونيك يماهم un milliard de fois، وقول لهم بشرى راهي دور في les appartements، وبشرى فحله وبنت الفحوله. العقوبة ان شاء الله نهار نساكم وبناتكم يروحوا les appartements ويقعروهم ويصوروهم. قول لهم بشرى تصورها avec sa propre volonté. بناتكم في حجاركم ونساكم في حجاركم ونيك ماتكم، و occupez-vous de vos femmes. Si vous en avez pas, trouvez-vous des femmes. قول لهم ما تأسوش بشرى parce que بشرى vous emmerde. Voilà. هذا تسجيل صوتي مسرب للفنانة بشرى عقبي وهي ترد على كل الجزائريين.